سلام كبرات تخاتلتي نحجاب استدالو زيناتات منستر وصاي قدايا تشاينا ناب ايرترا كمتص مخونه محبارو ناي قدم منستر من اسياتن دق انستين ايتيوبيا نبر فيلسان عبد الله بزعبه ابي احمدن مرحنتون املكيتا زتزاربتو سلسته بوليتيكاوين ودبات تግራይ አውጽንኦ ዘለዋ መግለጺ ቻይና ስፖርተኛታት ወቃጦ ኸይገብሩ ከልኪላ መህላዋን ካልእን ዘደሰስ ከኸውኒው ናይ ወድረ ተኸታተልቲ እዛ ቻናል ነምዃን ድማ ሰብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ይዕድመኩም حدا كابل على وسب سلطان تشاينا زخونه منستر وصاي قدايا تشاينا وانغي ناب ايرترا مبصح كغبر مخانو تغاليصو ابعلاو مروح حبريتا منستر وصاي قدايا تشاينا وصي ابزل مغلصي لعلواي امخاري منغستن منستر وصاي قدايا تشاينا زخونه وانغي كما قصلتاتي اب نفسو كف حدش عمت ناب افريقيا زغبر مبصح منستر وصاي قدايا تشاينا حجو نتبهلن مغصال اتي منستر وصاي قدايا تشاينا وانغي ناب ايرترا كينيا كوموروسن كاب علت 4 كسب على 7 ورح ጥሪ ክበጽሕ ምዃኑ ተገሊጹ ብድሕሪ ዜና ኣፍሪቃ ጻንሑ ተኸአ ናብ ኤስያውያን ሃገራት ማልዲቭን ስሪላንካን ክበጽሕ ተባሂሉ ቻይና ካብተን ምስ ኤርትራ ደሓን ዝኾነ ዲፕሎማሲያዊ ዝምድና ዘለወን ሃገራት እያ ኣብ ህንጻት ትምህርትን ጥዕናን ባህልን ድማ ደገፋት ከም እትገብር ዝግለጽ ኮይኑ ኣብ ዝሓለፈ ቀረብ እዋናት ከኣ ኣብ መንጎአን ዘሎ መቀረብ እንዳዓዘዘ ድሕሪ ምምጽኡ ምስተ ሃገር ኣብቲ ብተበገሶ ቀናትን ጽርግያን ዝበሃል መደብ ንምስታፍ ናይ ምስማዕ መዘክር ሰነድ ተፈራሪማ ነይራ እያ أبزح حلفه ورحة شعته بس إن كنا يقدمي منستر أبي أحمد تحزا إتياب إثيوبيا زلوكينات كبسلت أنا زتاليت منستر دك أنستيوم من إسيات زنبرت فيلسان عبد الله أحمد بتتجاجمي أم محبرو قصات إنترنت تفل عليه نمرحنة أبي أحمد زقام صحفات كتزرقح دحر مصنح حجد ما نمجمر تاجزيه بزعبا منستر إن كلا زقات أما كونتاتيا أم روب حبريتا واشنطن بوست تزاري بازلا نساب زي مستمع كان جيرات تزلا ركب كأنا قدمي منستر أبي أحمد تفل عليه كستات كتقرب لنكلا أمرار حقوق أي فشل اللغة قبل وانت زاري ولا نسابتي أبزا مع كنت زرق حزول لزربقة اتوق نزهجر بعميق عقباب كم متفنان زتبقسه أنا منقستون زسكحك حنا غنزون نجارات فتسيمي بمبالي تراي بزحات حساويت كم زبلوني فلتيه أنا جناه نسوم ترايم بدلنياتي بلي اللخون أبو نيريه أبناء كابينة من استرات أخيبا ونيريه مسجدة تراخيبه بمبال زربقة كتيلا بدحرزي فيلسان بزعبات منسترن كلا أبتجري استفدت سمع عمتساتن قول معتقدنا ممرمر حيل عمام كتقوم زتوهب عمام ملكيتا تزاريبا ابزرب اخا بزح اغنزاو زخون زانتاتاتينا امصينا كلهم وغنات ايد نيروم كن كزرغحو مسدلخو حنصاس تسغر الخي كي تزرغحو يتباهيله دحر مبال كبيت صحفت ابي احمد حدا العلوي بعد سلطان دويلو كي تزرغحو كم زبلا نساغنا انا كو حق خدهسيا تحتي تنبر بروباغاندا وسرحت كسرح ايكونن كبيدني عمص قلولawالو قلعو خا بخلتي وغنات يعسكرو الله اب طريبيزاي چبط لن إلى كم زملست جن حوحات ينفتي مبلك كم استبهالت اتم نسترخ أنا تسترخ بجبتي كم زي زرقح مسوسنة بتويتر بزعبها بتقرأ زقات أم عمس كم زرقحتي حبي رازلا زي كابسلت أنا بجزاء فقدا كبتورد لما جمع تجزيتك على عزلا مستيرات كأ جينا خبسلت أنا كي وردت كلا دحرتي بتويتر بزعبها بتقرأ زقات أم عمسات مزرقحة ما حزوتا مسأكير رأي بمفرح مغرب كم زقدفوه أبتم منستر زنبرتلو منسترخ أتخلا خالد تجاريلهم كدع بزمسل تقصوا من بارم يا حبيرا نساب زربا اب تግራይ استفصم عمص تحتات نترخيبو انت زنبر اب عفرن ام حرانون عمصات اي مغاطمن فتحي نتعودت كم زبقعي زغبر دحر مبال كلهم وغنات بزي تحتاتنت كوصو مخانم كم استسمعم يا حبيرا فيلسان عبد الله بجكازي بحد العلوي بعد سلطان سلف بلصقناكم دما بحد ابني ابي احمد بصحفه السرح بعد سلطان كلهم ابتناتا منستر السرح تجارو كاب سرحهم كتاليوم كم استنغرت نساغن قدامي منستر ابي احمد بعلو باكل وي دما بصحف اندحر زي حاتيتني اي وعلون يا كم زبلت ابور حتى شعته كاب سلطانا كتورد مسوسنت بابي احمد وقنا مززام يقرب سلازلو نز شدش ورح صنح كم استبالت نساغنا ابلعليو امنتات في اب مصنحه وسانه كم زوسدت كتغلص انكلا موج مجمارو قدمي منستر أبي أحمد أبناء كابينة منسترات أخيباتات وج يمتصالو حوحات كأت أنك كخوني يمز سمع زرباتات بتتجاجمي يوتص كم زنبرة دحر مزرب مسؤول كاب زرغب حجي لك عميت معلتات كوين لا إن ده قد داي مز يجنا قدم حجي يفلت نيره قدم يوني يفلت نيره حجي وني يفلت إيه بمبال نقدمي منستر أبي أحمد أب نفس معشاوي زلا مرحينه تخاي فشل زلا كتبليا إذا أبي أحمد نفس الآن مسمسق ولا إسران شو متن عمتين كلام منستر كتكون دحر مبقعة زنقست منستر تباهيلا زنبرت فيل ثانية أب مربح حبريتا واشنطن بوست تزاري بازلا
سلسته ፖለቲካውያን ውድባት ትግራይ ነቲ ኣብ ትግራይ ዝተወልዐ ኩናት ንምፍታሕ ኣብ ዝግበር ዘተ ክሳተፋ ከም ዝግበአ ገሊፀን ሳልሳይ ወያነ ብሄራዊ ባይቶ ዓባይ ትግራይ ከምኡ ድማ ውድብ ናጽነት ትግራይ ብረቡዕ ኣብ ዘውፅዎ ናይ ሓባር መግለጺ ዝኾነ ዝርርብ ሰላም ንሕወሓት ጥራይ ዘሳተፍ ክኸውን የብሉን እዮም ኢሎም ንሶም ኣብ መግለጺኦም ዘላቒ ሰላም ክፍጠር ዝኽእል ምስ ሕወሓት ብዝግበር ዝርርብ ጥራሕ ዘይኮነ ንኹሎም ፖለቲካውያን ውድባት ትግራይ ሓዊሱ ንኹሎም ሓይልታት ትግራይ ብዘሳትፍ መንገዲ ኢሎም ከም ዝፍለጥ ኣብዚ እዋን እዚ ሓይልታት ትግራይ ካብ ክልላት ዓፋርን ኣምሓራን ድሕሪ ምውፅኦም ነቲ ግጭት ንምፍታሕ ዲፕሎማስያዊ ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ይዘነገር ክሳብ ሕጂ ከዓ ዝኾነ ዝተበጽሐ ስምምዕ ዘየለ ኮይኑ ቅድሚ ቁሩብ መዓልታት ድማ ጸሓፊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ አንቶኒ ብሊንከን ብዛዕባ እቲ ኩናት ምስ ፕሬዚደንት ኬንያ ኡሁሩ ኬንያታ ተዘራሪቡ ነይሩ እዩ ኣቐዲሙ ድማ ፍሉይ ልኡኽ ሕብረት ኣፍሪቃ ኣብቲ ጉዳይ ፕሬዚደንት ናይጄርያ ነበረ ኦሉሴጉን ኦባሳንጆ ናብ ትግራይ ብምኻድ ምስ መራሕቲ ትግራይ ተዘራሪቡ ምንባሩ ይዝከር ሰለስቲኦም እዞም ሕጂ መግለፂ ኣውፅኦም ዘለዉ ፖለቲካውያን ውድባት ትግራይ ኣብ ሃገራዊ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ዝተመዝገቡ ኮይኖም ኣብቲ ኣብ መስከረም 2020 ዝተኻየደ በፌደራላዊ መንግስቲ ተቃውሞ ዘጋጥሞ ክልላዊ ምርጫ ትግራይ ተሳቲፎም ምንባሮም እውን ይዝከር ገለ መራሕትን ኣባላትን ናይቶም ውድባት ድማ ኣብዚ እዋን ኣብ ሓይልታት ትግራይ ብምስታፍ ኣንጻር ሓይልታት ፌደራል ይቃለሱ ከም ዘለዉ ይዝግለጽ እቶም ውድባት ብተወሳኺ ኣብ መግለጺአን ኢትዮጵያ ኣብ ልዕሊ ትግራይ ተካይዶ ዘላ ደብዳብ ነፈርቲ ጠጠው ክትብል ሰብኣዊ ሓገዝ ናብ ትግራይ ክኣቱ ክትፈቅድን ነቲ ኩናት ዘጋድድ ዘሎ ምትእትታው ካልኦት ሃገራት ጠጠው ንኽብልን ማሕበረሰብ ዓለም ግብራዊ ስጉምቲ ክወስድ ንጽውዕ ኢለን ኣለዋ እቲ ኣብ ፈለመ ወርሒ ሕዳር 2020 ኣብ ትግራይ ዝተወልዐ ኩናት ናብ ጎረባብቲ ክልላት ዓፋርን ኣምሓራን ብምልሓሙ ናብ ሓፈሻዊ ኩናት ሓድሕድ መምርሑ ዝፍለጥ ኮይኑ ብሰንኪቲ ክሳብ ሕጂ ዝቐጽል ዘሎ ኩናት ድማ ብሽሓት ዝቑጸሩ ህይወቶም ሲኢኖም ክኾኑ ከም ዝኽእሉ ዝግመት ኮይኑ ሚልዮናት ሰባት ድማ ካብ መረበቶም ተፈናቒሎም ተጸበይቲ ሰብኣዊ ረድኤት ክኾኑ እዮም ተገዲዶም ዝርከቡ ቻይና ተጻወቲ ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ኣካላቶም ከይውቀጡን ዝተወቀጡውን ከጥፍእዎ ዝእዝዝ መምርሒ ኣውፅያ ንስፖርት እቲ ሃገር ዘመሓድር ኣካል ከም ዝገለጾ ብደረጃ ሃገራዊት ጋንታን ተተካእትን ውቃጦ ዘለዎም ሓደሽቲ ተጻወቲ ምምልማል ብጥብቂ ክኽልከል እዩ ኢሉ ኣሎ እቲ ስጉምቲ ኣብ ሕብረተሰብ ጽቡቕ ምርኣያ ንምዃን ከም ዝሕግዝ እውን ገሊጹ ቻይና ካብ 2018 ጀሚራ ውቃጦ ኣብ መስኮት ቴሌቪዥን ከይርአ ቁፅፅር እናገበረት እያ ጸኒሓ ገለ ፕሮፌሽናል ተጻወቲ እውን ውቃጦም ንምሽፋን ነዊሕ እጀገ ዘለዎ ክዳን ክኽደኑ እዮም ተራእዮም ምምሕዳር ስፖርት እቲ ሃገር ኣብ ዝሃቦ መግለፂ ድማ ውቃጦ ዘለዎም ኣባላት ሃገራዊት ጋንታ ከጥፍእዎ መኺርና እዮም ኢና ኢሉ ውቃጦ ከም መፍለይ ገበነኛታት ተገይሩ ስለ ዝርአ ኣብ ባህሊ ቻይና ቅቡል ኣይኮነን ብሓፈሻ ኣብ ምብራቕ እስያ ምስ ገበነኛታት ጉጅለታት ተኣሳሲሩ እዩ ዝርአ ኣብ ገለ ዓሌታት ዝግበር ባህላዊ ውቃጦታት እውን ከም ናይ ዘይምምዕባል ምልክት ተገይሩ እዩ ዝውሰድ ውቃጦ ብደይሳዊ ሰልፊ ቻይና እውን ተቐባልነት ዘይብሉ እኳ እንተኾነ ብቻይናውያን መንእሰያት ግና ፍትው እናኾነ ክመጽእ እዩ ጸኒሑ ውቃጦ ጸለዎምን ጸጉሮም ንድሕሪት ዘትሕዙን ደቂ ተባዕትዮ ስፖርተኛታትን ፍሉጣት ሰባትን ኣብ ቴሌቪዥንን ኢንተርኔትን ከይረኣዩ ኣብ ገለ ድማ ምስሎም ሃስሱ ክርአ ተገይሩ እዩ ኣብ ዝሓለፈ ተሓሳስ ኣብ ቻይና ይካየድ ኣብ ዝነበረ ጸወታታት ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ጸጉርን ሕብሪ ዝለኸያ ተጻወቲ ካብ ጸወታ ብምኽልካሎም እውን እቲ ውድድር ተቋሪጹ እዩ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም